مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں مروچی بلوچستان ءِ موجودہ سیاسی صورتحال یا بلوچستان ءِ امن ءُ امان ءِ صورتحال، اے بابت ءَ ما گپ ءُ تران کو، چونکہ بلوچستان ہر وھدا یک تجربہ گاہی ءِ حیثیت ءَ چارگ بی ءُ بلوچستان یک تجربہ گاہی جوڑ کنگ بوتا، تو پمیشکا بلوچستان ءِ حالات بہتری ءِ نیمگا روگ ءِ بجاہ ءَ گنتر بوانا ءُ دومی نیمگا بلوچستان ءَ ڈیولپمنٹ یا ترقیاتی کار کہ استاں آ نہ بوگ ءِ برابر آں۔ تو پمیشکا ہر حکومتے کہ یا غیر سنجیدگی ءِ سبب ءَ بلوچستان ءِ معاملاتاں ٹھیک کت نہ کن، بلے موجودہ سیٹ اپ یا موجودہ حکومت چارگ بیت تو بلوچستان ءِ حالات بازی ءِ نسبت ءَ انتہائی گمبھیر آں۔ تو بازیں سیاسی مبصرین، تجزیہ نگار یا اپوزیشن جماعت یا پیپلز پارٹی ءِ جند ءِ اراکین کہ استاں پمیشکا تنقید کناں کہ وزیر اعلیٰ صاحب کہ استاں، سرفراز بگٹی صاحب، آ انتہائی سخت موقفیں آئی ءِ، تو پمیشکا بلوچستان ءِ حالات بہتری ءِ نیمگا روگا نہ آں، بلکیں چیلنجز گیش بوانا۔ تو ہمے حالاتانی تہا ما گندگا ایں کہ بلوچستان ءَ یک انسرجنسی موجود ایں، انسرجنس موومنٹ کہ استیں، آئی ءِ توکا شدت آنے او بلوچستان ءِ قومی شاہراہ غیر محفوظ آں، یا بلوچستان ءِ عام مردم کہ استیں، آ محفوظ نہ ایں۔ تو دومی نیمگا اے ہم گوشگ بوگا ایں، یک نوکیں انکشاف چنگیز مری صاحب ءَ کتگ، چونکہ بلال ڈار صاحب سینئر صحافی، تجزیہ کار، اسلام آباد ءَ بلوچستان ءِ آئی ءِ ڈومین ءَ چاریت ءُ آئی ءِ گوشگ ہمیش کہ 2.5 سال ءِ معاہدہ بالکل کنفرم ایں، اے طے بوتگ کہ 2.5 سال ءَ بعد وزیر اعلیٰ چینج بی اور مسلم لیگ نواز کہ استیں، آئی ءَ اے معاہدہ گوں پاکستان پیپلز پارٹی ءَ کتا۔ تو چنگیز مری صاحب ءَ نہ صرف اے 2.5 سال معاہدہ ءِ حوالہ گپ کتگ، بلکیں آئی ءِ موجودہ وزیر اعلیٰ استیں، آئی ءِ بابت ءَ ہم گوشتگ کہ آئی دور اقتدار ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ مسئلہ کہ استیں، آئی ءَ انتہائی شدت اختیار کتا، نوں سنجیدگی ءِ مظاہرہ کنگ بہ بی ءُ معاملات کہ استیں ٹھیک کنگ بہ باں ءُ بلوچستان ءَ آئی ءَ آرمی چیف صاحب کہ استیں، آئی ءِ فیلڈ مارشل صاحب ءِ ہم وژن ءِ تعریف کتا ءُ تو آئی گوشتگ کہ آئی وژن ءِ وجہ چہ بلوچستان کہ استیں دیمروی کا۔ او فیلڈ مارشل صاحب ءَ وت ہم دیستگ کہ گوستگیں روچ ءَ نیشنل ورکشاپ بلوچستان ءِ شرکاہاں گوں تران کتا، آئی گوشتگ کہ بلوچستان ءِ دہشت گردی یا بلوچستان ءَ ہندوستانی حمایت یافتہ فتنہ الہندوستان آ بلوچستان ءَ غیر مستحکم کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ تو آہانی ختم کنگ ءِ حوالہ ءَ یا آہانی خلاف ءَ جنگ کنگ ءِ حوالہ ءَ کہ استیں ما ہر وڑا تیار ایں۔ تو اے مجموعی صورتحال ءِ توکا بلوچستان حکومت کہ استیں آ شدید تنقید ءِ زدا ایں، پرچا کہ بلوچستان حکومت آ وڑا ڈیلیور کنگا نہ ایں، وزیر اعلیٰ بلوچستان ءِ کارکردگی آ وڑا نہ ایں، چونکہ ماضی ءَ کمی باز ما دیستگ کار بوتا، چونکہ بلوچستان ءِ مہلوک کہ استیں انتہائی یک انچیں دورے ءَ گوزگا ایں یا بے روزگاری یک انچیں لہرے اتکا، چمن بارڈر افغانستان والا یا ایران بارڈر کہ استیں، آئی بندش ءِ سبب ءَ لکھاں مردم بے روزگار ایں۔ تو ایشی ءِ وجہ ہمیش ایں کہ بے روزگاری ءِ سبب ءَ ما گندیں کہ امن ءُ امان ءِ صورتحال کہ استیں خراب بوگا ایں یا لا اینڈ آرڈر ءِ صورتحال آئی ءِ سرا یک اثرے کپگا ایں، پرچا کہ بے روزگاری آ بازیں برائی، خرابی یا سماجی نارہ بندیانی سبب جوڑ بی۔ وھدے کہ نوجوان مزنیں پیمانہ ءِ رنگا بے روزگار باں تو ظاہریں گپے کہ انچیں راہے اختیار کناں کہ چرشی ءَ چہ امن ءُ امان ءِ صورتحال ہم چیلنج بی۔ تو مرچی اگاں ما بگندیں کہ بلوچستان ءَ ماضی ءِ نسبت ءَ انوگیں دور ءَ بے روزگاری گیش بوتا یا نوجوان کہ استیں آ بے راہ روی ءِ شکار آں، تو حکومت کہ استیں وتی رول ءَ یا وتی کردار ءَ آ وڑا ادا کنگا نہ ایں کہ آئی ءَ کنگ لوٹی۔ تو بلوچستان ءِ وزیر اعلیٰ صاحب کہ استیں، چونکہ آئی ءِ تبدیلی ءِ گپ چیزے روچ ءَ پیسر بوتا، چیزے ماہ پیسر بوتا، بلے آئی ءِ توکا چوشیں خاصیں صداقت گندگ نہ بوتا۔ تو آیا 2.5 سال ءِ معاہدہ موجود ایں؟ تو چونکہ بلال ڈار صاحب گوشگا کہ بوت کن، تو چونکہ 2.5 سال ءِ معاہدہ پد وزیر اعلیٰ چینج بی، کابینہ چینج بی، سیکرٹریز لیول آفیسرز چینج باں یا ڈپٹی کمشنر کہ استیں چینج باں، یک ٹائمے 5-6 ماہ لگی، تو آئی ءِ توکا ما گندیں کہ کارکردگی کہ استیں آئی ءِ سرا بازیں سوالات چست باں۔ تو مروچی ما ہمے بنگپ ءِ سرا گپ ءُ تران کو کہ آؤکیں وھداں بلوچستان کہ استیں آئی ءِ حالاتانی بہتر کنگ ءِ حوالہ چہ وڑیں گامگیج زورگی ایں یا موجودہ وزیر اعلیٰ کہ استیں کارکردگی ءِ سرا اپوزیشن یا آئی جند ءِ جماعت ءِ ممبران کہ استیں آ وش نہ آں، تو آیا آئی تبدیلی ءَ چہ بلوچستان ءِ مسئلہ حل باں یا بلوچستان ءِ مسئلہ حل کنگ ءِ حوالہ ءَ کہ استیں یک طویل اقداماتے کنگی کہ چرشی ءَ چہ بلوچستان بہتری ءِ نیمگا برو۔ گوں ہمے دانکاں مراگش وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔ بچارے مراگش بزاناں پنچ شنبے، دشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔